نرجع لكربة صغيرة ولا كبيرة، اون بون اوكازيون كي العادة، لوكازيون اوتو برو. في لوكازيون اوتو برو الجمعة هذي اخترنا لكم كهرباء ألمانية اودي A5 امبيسيون لوكس 1 لتر 8 ماشية 120 ألف كيلومتر من عام 2011 والإتا متاحة امبيكاب. لي زوبسيون اللي في الاودي A5 متاع اليوم هما توا بانوراميك، بواط اوتو، سيلغي كوير بيكولور، سياج ا ريغلاج الكتريك، فو ا ليد، جانت الو، اكران، فيتر الكتريك، فولون كوير ملتي فونكسيون. لي زافونتاج اللي في كهرباء اليوم هما دونك بيان اوبسيوني، انتروتيان ا جور و ان تري بون اتا. سوم الاودي 5 متاع اليوم 67 مليون و 500 دينار. كان عجبتكم كرهب اليوم وتحبوا تشريوها اطلبونا على 54 220 220، وانتم زادة كان عندكم كرهبة وتحبوا تبيعوها اطلبونا على نفس الرقم. ليفوك والبس سيلير متاع رانج روفر اللي خرج في عام 2011 وبيعوا منه 800,000 كهرباء، ان سوكسي مونديال حتى في تونس وين موجود منه برشا. اما اليوم كما قلت لكم ما عملت سفره طويله، جيت حتكشي الاوردر باش نجرب جيل الثاني. نوفو موديل دونك اللي شبه البرشا الاول جيل، والقول كبير الفيلاغ لي ميم كود ستيليستيك اللي خلاو الزوز كراب هذم يعجبوا برشا. لافوي جويت برشا فول ليد بالطبيعه، خاصة على الفيرسيون هذي بروميير اديسيون فول اوبشن افيك ان باك اير ديناميك اي ان كولور اكسكلوزيف. على جنب الكهرباء نلقاو زاد الخاصية متاع اول فيلاغ، هي لين دو توا هذي اللي ماشية وتطيح تخلي الشبابك زاد يمشيو ويصغروا، يعطيها ان لوك تخي ديناميك. نلقاو زاد كيما على الفيلاغ لي بواني افلورونت، معناها اسكاموتابل يتحلوا كي نقربوا الكهرباء. ميني فيلا حتى من التالي لذوي هما بيدهم جويد برشا، ماشيين على جنب الكهرباء وورلاو مربوطين بين بعضهم بالبوندو نواخذ. ريزولتا كي العادة ان ديزاين شباب ديناميك اي سبور. رونج ما حبتش تبدل ياسر موديلها، هو اللي عاود لانسا الماركة الانجليزية في 2011 حافظت على نفس الشكل اي تون ميو. من الداخل هوني تنجمو تنساو الموديل القديم، كان اللوغو على الفولون قد هو بيدو داخلاني تخي فيتوريست. تلقينيه على الفيلاغ ولا توا موجود على الموديلات متاع الجام رونج الكل. نذكركم البرانسيب ساهل برشا، كل شيء سور ايكرون، معاش عندنا حتى فلسه، كل شيء ولا تكتيل، حتكشي على الفولون سي بو اي فيتوريست. دوك عندنا التريب تيب نوميريك، تريب الكلافة 3 اكران، واحد قدام السائق نتاع الانسترومونتاسيون ولا موجود على برشا كرابع يكون زادا فيرتوال كوكبيت. عندنا هذا زادا نلقاوه توا على برشا موديلات، اما هوني عنده خاصية ان اكسكلوزيفيتي رونج، إل إت انكلينابل، نلقاو فيه لي دوني نتاع الجي بي اس، الراديو سي دي، الملتي ميديا، التليفون، تحت منه نلقاو ليكرون هذا فلوتون. فلوتون خاطر كيما تنجمو تشوفو موش لي ساكول بلونش دو بور. نلقاو فيه لي دوني نتاع الكهرباء، الكليماتيزاسيون، لي ديفيرون مود دو كونديت زادا اون مود تو تيران، سيليكسيون تاع تيران ريسبونس. الوغ ساعات فما كراب كي ننزلو على ليكرون نستناو دوبل ايش، فما ديكالاج صغير ما بين النزله والمنيو اللي حابو ندخلو فيه، هوني ما فما حتى ديكالاج كيما سور ان سمارت فون، سي تري رياكتيف، نون سولمون مزيان افيكاس. اما اكثر حاجه اللي عجبتني في الكهرباء هذه نجمو ننساو التكنولوجيا، هما الكراسي اسمهم مليح، مخدومين بالبيبس بلاستيك ريسيكلابل. البيلون هوني ربح برشا اون تكنولوجي وفي الفخامه زاده، نجمو تنساو لي بلاستيك دور اللي كانوا موجودين برشا على الموديل القديم، ما عادش نلقاوهم هوني شويه على البيبان ولا هوني في وسط البورت غوبلي. اما حكايه فرق
تقرب لحرفائها اختيس أعلنت نهار 3 ماي على تدشين لاجانس غونو تيسير في منطقة سيدي حسين. لاجانس هذه تواكب آخر تحديثات في شبكة وكلاء غونو اختيس، وكان حاضر في الانوغوراسيون المسؤولين على المشروع هذا وإطارات شركة اختيس. On inaugure aujourd'hui la 25e agence de Arthès. C'est un renfort pour notre réseau. Surtout, c'est un renfort de service pour assurer à la clientèle un service de proximité. Comme vous le savez, actuellement, le service est très important dans l'approche de Renault Arthès, car nous vendons plus des véhicules, mais on vend des mobilités. Et il faut absolument que le véhicule que nous vendons à notre clientèle soit toujours un véhicule disponible sans beaucoup d'immobilisation. Le secteur de l'automobile est en train de connaître, disons, une révolution, pas une évolution, compte tenu de l'introduction de l'électronique, compte tenu des évolutions aujourd'hui des véhicules. On parle de véhicules connectés, on parle de véhicules autonomes. Donc il faut absolument que notre réseau monte en compétence et notre proximité soit la plus proche de la clientèle. Donc c'est un peu dans ce cadre-là que nous avons renforcé et appuyé TCR en matière de compétences, en matière de formation, en matière de connaissances produits, de manière à ce qu'il soit un partenaire pour le client, mais pas uniquement un fournisseur. Je suis très heureux d'intégrer le réseau Renault Arthès, et ceci après une expérience de 20 ans dans le domaine service après-vente automobile. Et j'ai choisi la marque Renault certainement parce qu'elle est le leader sur le marché tunisien. Pour ce faire, on a fait l'agence officielle Renault, la TCR. C'est l'agence Renault Store qui est sur la route Jaz El Bab, qui va servir et se rapprocher des clients Renault sur la sortie ouest, la Manoba, le Bardo, avec un showroom d'une capacité de 2 véhicules neufs, avec une salle d'attente, et pour servir les clients, un atelier équipé de tous les matériaux et les équipements nécessaires exigés par la marque Renault, et d'une capacité de 5 postes de travail, 5 ponts élévateurs, et une équipe très professionnelle qui est composée d'un ingénieur en électromécanique, un technicien supérieur et 2 mécanos, et bien sûr un magasinier pour servir les pièces de rechange origine Renault à ses clients, et à l'atelier pour servir les véhicules qui sont en train ou en cours de réparation. Je vous attends à partir du samedi 4 mai 2019. Nous souhaitons à cette agence de la réussite. On sera devant lui pour le tirer, on sera derrière lui pour le pousser, de manière à ce qu'on ait le maximum de satisfaction de notre clientèle. Donc les SMT à l'évoque. J'aime deux motorisations, le col-foul-col, moi je vous dis 6 motorisations, 3 essence et 3 diesel. On a les versions essence Oni Aqua Road, 12 motorades 2 litres, le P250 ou le P300, 250 qui est un de 1500 ou 300 qui m'a fait un tour à 3 de les femmes. من القوه هذه خاطر النقطه السلبيه نتاع ليفوك هذا لازمنا نقاولوا حاجه، هو الوزن نتاعو رزين ارزن اس يو في في الكاتيجوري نتاعو زي تقريبا 150 200 كيلو على الكرابي اللي باش ينفسهم برشا، حتى من الاستهلاك يتحس اكثر شويه من الموين نتاع الكاتيجوري هذاك. علاش في الفيرسيون 300 جبو اللي نسوقوا فيها توا زادوا اون تيت بارتي بريد اللي طايح شويه الاستهلاك. Alors, qui m'a tellement soutenu, je accélération B et Z.
نورمال عندنا 300 زيله تحت الكابو موتور ديريكسيون هنا في الفيراج هذا حصل احنا في كهرباء اكبر من هكا ان فيلاغ البلونش دو بور هذا وزيد على هذا لومباتمون ربح 2 سنتيمتر ولات اوسع من قبل. رجعت نجم نتمطعو بالتوا بانوراميك اللي ماشي على طول الكهرباء. ديزاين شباب كيما قلت لكم دايوغ لي ليني نتاع الرانج روفر ايفوك يظهروا اكبر من لي ديمونسيون نتاعو خاطر في الحقيقه اصغر من ان اودي كيو 3 اما كي نشوفو يظهر اكبر برشا هذيك بفضل دي تري بون بروبورسيون كابو عرض الكهرباء زاده واللين دو توا فيونت. L'ADN est un Range Rover dans le mode 4x4, dans le terrain response, les différents modes tout terrain, dans les conditions alcool, dans le germel, le rabat, le tabac ou l'ajar, dans le monde de la place, dans le garde au sol, dans le monde un vélo ou un Range Rover sport, dans les modes de conduite, je ne sais pas si je suis en train de faire un peu de choses. L'écran l'otani, nous mode qui nous a fait l'écran foucani, nous avons une première et un mode de caméra tahte le caraba, une clear size grand view, capot transparent, les caméras, les rétroviseurs, et autres en action, une caméra, il est mangé d'un feu par choc, entre le chalet, nous avons tahte le caraba, nous avons une offre, nous avons une barche, le mode tout terrain qui nous a fait le siège, nous avons les obstacles, nous avons capacité هذا متاع لي فوك ولي اسيستونس اللي عنده من غير حتى مشكله نجم نقولوا اللي احسن 4x4 في الكاتيجوري نتاعو بعيد على لي زودي مرسيدس ولا بي ام دبليو. فوالا حلقتنا متاع اليوم وفات اخر حلقة في السيزون، نشكركم برشا دونك اللي تابعتونا، نشكر زادا برشا قناة التاسعة وفريق اوتو برو ليزيسي اللي عملناهم الكل، لي صالون زادا اللي صورناهم، فضلكم انتوما نبقاو ليميسيون ريفيرونس اوتوموبيل في تونس، نقول لكم دونك ان شاء الله رمضانكم مبروك، سيسوا رواحكم على الكياس، سوقوا بالسياسة من غير ستريس، وانا نعطيكم موعد بعد رمضان، سلام. هذا البرنامج برعاية شيلفي باور.